اب تیرا ذکر محمد و آل محمد بیان فرمائیں گے، اور ان کے بعد سید وقار احمد شرازی ابیاری، اور ان کے بعد قاصد غم جناب سید اظہار حسین شرازی، اور ان کے بعد جناب غلام عباس بلوچ ابکر، اور ان کے بعد قاری حسین جناب وقار عارف گھنٹو صاحب ذکر محمد و آل محمد بیان فرمائیں گے. غریب سید جو چاہ دعا پہ کرنا حسین دی ماں تو رنگ لاوے، ستوائی ماں موسیٰ کاظم دی نیاز کرتے غریب سید دی تھوڑی تھوڑی مدد کرو چاہ، میں تھوڑے بچے نو دعا کرے ساں کوئی بندہ خالی نہ موڑے، اے ملک صاحب میں نے نیاز دیتی ہے حقدار سیدہ بیمار ہے دنیا دا ساتھ ہے، ستوائی ماں موسیٰ کاظم دے ناں تے کوئی بندہ خالی نہ موڑے، ستوائی ماں موسیٰ کاظم دی نیاز کرتے ملک جیسے تیار، اے میں 100 روپے نیاز دیتی اتنے معاملے بیٹھے تو سے میں نے نیاز دی بسم اللہ الرحمن الرحیم، مہربان رحمان رحیم کریم اللہ، بانی مجلس، حاضرین مجلس، جتنے مومنین مومنات دربار بطول چاہیے، بہت بڑی دعا پہ منگنا ماں حسین دی تن کسے دا محتاج، میں سمجھ قسم رسول دے پتران دی میں نے اپنی غریبی یاد حسین دی کری نہیں، جد میں جا کر بنے آس میرا اپنا گھر ہی، میں کسی دے گھر چلا، میرے پیو ماں دی غربت تے بہن تے میرا ماں نو ترس آیا، انہاں انج وسایا جو میری نسل یاد رکھ سی، یاد رکھو جڑا بندہ بہن تے میرا ماں بھول گیا اور رل گیا، کوئی فتوا لاوے میں جھلن واسطے تیار ہاں، اللہ دی کائنات یا اللہ آپ کریم یا اے بہن تے برا، ملک دے بادشاہ جا کر بیٹھے انہاں دی مہربانی ہے، اگر ذہن تیار ہو میں انتظار نہ کراں، امام حسین دے عظیم ذاکر دی مدرسے ہے، نہیں تو ذاکر سطح میں بڑے اوکھے، یہ تو مولا دے ذکر دا کمال ہے جو قطاراں لگی سنن دے موڈ وچ ہو تے، میں ایک عمل دسنا چاہنا تھانوں مجلس بندے عمل لو کہندے میں دسنا، ٹھیک ہے جی، کیونکہ زندگی چ ہر بندہ چاہندا ہے میں سوکھا ہوں، تس بھی اتھے آؤ یار، میری عادت نہیں ادو تکنا تو سجے کھبے جی، میں کھلوتا انج پڑھ دے سارے آؤ نڑے آؤ، ذاکر گھر لوگوں کو بان دا طریقہ تو بنا ہوا، ہن ذاکر تو پریشان کیڑے پاس ویکھے، عمل کرن دے موڈ وچ ہوو تے وقت میں تہانوں عمل دساں، میں بندے سوکھے ہوندے کی سنائیے جی، رئیس انبیاء وجہ تخلیق کائنات، اگے اگے پیچھے علی مشکل کشا سجے سلمان محمدی کھبے ابو سر، پیچھے قطار صاحب نے مدینے دے چوک چ گزر رہے ہیں، چند بندے اٹھے رسول دے پیر نہ پکیا دن، یا رسول اللہ بھوک تے مر گئے ہیں، دعا ہی کرو تے کوئی عمل ہی دسو سوکھے ہو، صرف داد نہ دے آئے، دادا اتنی دوائیاں رسول دے پتر کوئی حسرت باقی نہیں، جہاں بندہ ہون بھی چلاکی کردا ہے نا جی، وہ حسین تے یقین ہے، برباد ہو ویسے نو بندے جہے زینب دے بران نال دھوکھا کر، باویوں سنن والے باویوں پڑھن،
برباد ہوا سا، نسل برباد، چہرے مسخ ہوا سا، پیسہ کی کرے سی جدا نسل ہی برباد ہو. دھوکا بڑا وڈا بندہ دلیر ہے جڑا امام نال دھوکا پیا کردے ڈر دے ہی نہیں. یزید دا پتر لگدا ہے جڑا بندہ حسین نال دھوکا پیا کردا ہے نا، وہ یزید دے پیو. تن واسطہ امام حسین دے آخری سادہ بولو تے وایو کو نہ بولو، کسے دے آنکھے لگ کے اپنی قبر گندی نہ کر. اے او ایک غم نے جس غم تن قبر چی بچاؤنا ہے حشر کی ہوتی، تے کسے دے آنکھے لگ کے بربادی اتھی کرے سو وہ گئی کرے سو. کسے ذاکر نہیں نے آنا قبر چی، کسے مولوی نہیں نے آنا، نجف دیوالی آنا. تے اتھے دھوکہ کر کے تے قبر چا کے کیویں آکھے میں تیرے پتراں دا آزاد آ نہیں. میری یہ مجلس جڑی میں پڑھ لے، کسی بھی نہیں یہ پڑھ لے. 51 سال ہو گئے نواب کربلا دی نوکری، چوتھی پشت شبیر دی مداخل، 26 وار دا زوار آن بہن تک رہا ہے گھر ہی ایڈا وڈا ہے نا. اور تواری منت پہ کردا جس گھر نو دلو من لاؤ نا اودی تلاشی نہ لے آئے. اظہار شرابی ریاض ختم مجلس میں کہندا پے بہن جو گھنٹہ ایک پڑھ کے بسم اللہ اٹکلے ذاکر بوجھ بنا لا ذاکر نے تسی پریشان تے نہیں ہوگے تو سا بڑا چنگا ذاکر اٹھے جڑا سارن پے گئے نہیں. گل کتھے آئی بھائی؟ بڑا مزہ آ رہے گا. پیغمبر نے عربی دے جملے ارشاد فرمائے، عربی میں نہیں آتی، وہ ترجمہ علماء کو پوچھ کے پنجابی یعنی بہرے دی زبان میں پہ دستا. رسول نے جڑا انہیں بندے نے عمل دسیا وہ ترجمہ ہے ٹکر اور شکر. سارے ٹکر اور شکر، یہ یعنی سارے جملیاں دا عمل دا نچوڑ. ماشاء سلمان محمدی بولے نا کہ جی ساڈے پلے گل نہیں پئی، گل کھولو ٹکر اور شکر. میں اپنی بیٹیاں بھی سنا رہا، اپنی بہنیں بھی سنا رہا، عمل کرائے. ٹکر اور شکر. سلمان دے پلے گل نہیں پئی، وضاحت کر. ترے مرتبہ محمد نے علی دا چہرہ ویکھیا، مڑ ممتاز خان لطف رہ، ترے مرتبہ برا دا منہ علی پیچھے کھڑیا نا جی، ترے مرتبہ رخ موڑ کے برا دا منہ ویٹھا، پھر لوگوں نے اشارہ کر کے فرمایا دین جیڑا بندہ میرے برا علی دے شیعہ نو ٹکر کھوا کے شکر ادا کرے میں محمد ضمانت پہ دینا او دی نسل اتنا عزت مکسی نہ رزق. نہ عزت مکسی نہ رزق. رائے سادت کرام قسم محمد مصطفیٰ دی ہر حوالے نال محمد دی مطمئن، ہر حوالے لبریز کر دیتا، ذہن رجا دیتا، ضمیر رجا دیتا. میں وہ بندے ڈٹھے نے لاکھ روپیہ جے بچے تے بندہ ڈھونڈتا ودا وے میں کو چاہ پیو ہے بے شمار تیرے ہوئے تو جمع بھائی پیسے لاکھ روپیہ کھولے بھائی وہ کھلے نہیں. توجہ فرما ختم. حضرت موسیٰ علیہ السلام ایک سطر ہو خیبر خندق دے حافظ بیٹھے تھے، اتنی پڑھی گئی ہے خیبر خندق. جتنے میرے بچے بیٹھے ہو تو ان محمد دی عزت رزق صحت میری گل یاد رکھے ہے. رائے مستقیم تے ٹرسو نا علی دے راہ تے، رکاوٹ کوئی نہ سی، عزت بھی ہو سی، بخت بھی ہو سی، رزق بھی ہو سی.
ਤੇ ਜਿੱਦਾਂ ਹੁਸੈਨ ਨਾਲ ਧੋਖਾ ਕਰੇ ਸੋ ਰੋਲ ਵੇ ਨਹੀਂ ਸਮਝਾ ਸਕਿਆ। ਮੇਕਅਪ 1 ਲੱਖ ਰੁਪਈਆ ਮੇਰੇ ਖਿਆਲ ਅੱਜ ਕੱਲ੍ਹ ਰਿਵਾਜ਼ ਬਣ ਗਿਆ 1 ਲੱਖ 1 ਰੁਪਈਆ, ਉਹ 1 ਲੱਖ ਰੁਪਈਏ ਹੀ ਭਰ ਪਵੇ ਨਹੀਂ ਅਤੇ 2 ਮਿੰਟ ਗਰਮੀ ਜੁੜ ਕੇ ਪਵੇ, 1 ਲੱਖ ਹੀ ਗਿਆ ਅਤੇ ਵੱਧ ਕੋੜੇ ਦਾ ਕੋੜਾ ਨਿਕਲ, ਵੱਧ ਬਿਜੂ ਦਾ ਬਿਜੂ ਨਿਕਲ, 1 ਲੱਖ ਰੁਪਈਏ ਹੀ ਗਿਆ। ਲੇਬਰ ਵਾਲੀ ਜ਼ਾਕਰੀ ਜਿਹੜੀ ਨਾ ਜੀ, ਵਿੱਚ ਬੰਦੇ ਨਾ ਹੋਣ, ਇੱਕ ਮਜਲਸ ਹੁਣ ਵਿਹਲੇ ਚ ਹੋਈ ਅਤੇ ਇੱਕ ਬੰਦੇ ਪੜ੍ਹਿਆ, ਆਦਤ ਨਹੀਂ ਮਜਬੂਰੀ ਇਹ ਬਣ ਗਈ, ਅਸੀਂ ਡੱਕ ਵੀ ਨਾ ਸਕਦੇ, ਬਹੁੰਦਾ ਕੇ ਪਿਆ। ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਦੀ ਕਸਮ ਡੱਕ ਹੀ ਨਾ ਸਕਦੇ, ਬੜਾ ਜ਼ੁਲਮ ਹੈ। ਜਿਵੇਂ ਅਸੀਂ ਬਤੂਲ ਦੇ ਕਾਤਲ ਦਾ ਨਾਂ ਨਹੀਂ ਨਾ ਚਾਹ ਸਕਦੇ, ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਜਿਹੜੇ ਬਦਮਾਸ਼ੀ ਕਰ ਰਹੇ ਨੇ ਇਮਾਮ ਦੇ ਜ਼ਿਕਰ 'ਚ, ਉਹ ਵੀ ਸਾਡੀ ਮਜਬੂਰੀ ਕਿ ਸਾਡੇ ਮਜ਼ਹਬ ਦੀ ਬਿਸਤੀ। ਉਹ ਇੱਕ ਜ਼ਾਕਰ ਪੜ੍ਹ ਕੇ ਲੱਥਾ ਅਤੇ ਇੰਝ ਜਿਵੇਂ ਚੇਅਰਮੈਨ ਦਾ ਲੱਠਾ ਇਹਨੂੰ, ਸਾਡੇ ਛੋਰ ਨੂੰ ਆਖਿਆ ਬਾਈ ਜ਼ਾਕਰ ਸਾਹਿਬ ਲੇਬਰ ਨਾ ਹੋਵੇ ਨਾ ਤਾਂ ਬੰਦੇ ਇੰਝ ਪੜ੍ਹਦੇ ਜਿਵੇਂ ਅੱਜ ਪੜ੍ਹੇ ਤੁਸੀਂ, ਨਾ ਉਹਨੂੰ ਕੋਈ ਆਵੇ ਨਾ ਮੰਜੇ ਬਗਲ। ਯਾਰ ਧੋਖਾ ਹੁਸੈਨ ਨਾਲ, ਕੁੱਤੇ ਦਿਆਂ ਪੁੱਤਰਾਂ ਬਰਬਾਦ ਹੋ ਵੈਸੇ, ਤੁਹਾਨੂੰ ਮੁਹੰਮਦ ਦੀ ਦੀਪ ਪਿਟਿਆ, ਤੁਹਾਨੂੰ ਰਾਹ ਨਾ ਲੱਭ ਸੀ ਤੇਰੇ ਧੋਖੇ ਵਾਸਤੇ ਹੁਸੈਨ ਸ਼ਹੀਦ। ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਜ਼ਾਕਰ ਨਹੀਂ ਉਹ ਟੁੱਕਰ ਨਹੀਂ ਖਾਂਦੇ, ਵੱਡੇ ਬੰਦੇ ਤਾਂ ਤੁਸੀਂ ਹੋ ਜਾ ਜਿਹੜੇ ਸਨ ਦਿੰਦੇ, ਤੁਸੀਂ ਵੱਡੇ ਬੰਦੇ ਹੋ ਜਾ, ਤੁਸੀਂ ਵੱਡੇ ਬੰਦੇ ਹੋ, ਜੋੜ ਕੇ ਆਪਣੇ ਬੱਚਿਆਂ ਦੇ ਮੂੰਹ ਚੋਂ ਵੀ ਕੱਟ ਕੱਟ ਕੇ ਮੌਲਾ ਦੇ ਜ਼ਾਕਰ ਨੂੰ ਦੇ। ਜ਼ਾਕਰ ਤੂੰ ਇਹ ਬਦਮਾਸ਼ੀ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦਿੱਤੀ, ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਨਾਲ ਦੁੱਖ, ਬਰਬਾਦ ਹੋ ਵੈਸੇ, ਰੁੱਲ ਵੈਸੇ, ਇੱਜ਼ਤ ਨਰਾਸੀ ਇੱਜ਼ਤ। ਲਓ ਜੀ ਗੱਲ ਬਸ ਇਤਨਾ ਕਾਫੀ ਹੈ, ਮੈਂ ਜਜ਼ਬਾਤੀ ਬੰਦਾ ਕੋ ਮੇਰੇ ਕੋਲ ਪੜ੍ਹਨੇ ਨੇ। ਹਜ਼ਰਤ ਮੂਸਾ ਕੋਹ ਤੂਰ 'ਤੇ ਜਾ ਰਹੇ, ਇੱਕ ਬੰਦੇ ਆਖਿਆ ਜਨਾਬ ਤੁਹਾਡੀ ਮੁਲਾਕਾਤ ਹੁੰਦੀ, ਮੇਰਾ ਇੱਕ ਸਵਾਲ, ਆਪਣੀਆਂ ਗੱਲਾਂ ਤੋਂ ਬਾਅਦ ਮੇਰਾ ਇੱਕ ਸਵਾਲ ਪੇਸ਼। ਕੋਹ ਤੂਰ 'ਤੇ ਅਮ ਕਲਾਮ ਹੋਏ, ਆਉਣ ਲੱਗੇ ਆਵਾਜ਼ ਤੌਹੀਦ ਆਈ ਹੈ ਮੂਸਾ, ਕਿਸੇ ਬੰਦੇ ਸੁਨੇਹਾ ਦਿੱਤਾ ਹੀ, ਬੋਲੋ ਯਾਰ ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਬੋਲ ਸਕਦੇ, ਉਹ ਤੂੰ ਪੈਗਾਮ ਨਹੀਂ ਦਿੱਤਾ, ਮਾਲਕ ਤੇਰੀ ਮੁਹੱਬਤ 'ਚ ਹਰ ਸ਼ੈ ਬੋਲੋ ਪੈਗਾਮ ਦੇ। ਉਸ ਆਖਿਆ ਜੀ ਮੇਰਾ ਉਮਤੀ ਹੈ ਤੋਂ ਪਿਆ ਦਾ ਕਿ ਸ਼ਹਿਨਸ਼ਾਹ ਫਰਮਾਓ ਕਿ ਜਦੋਂ ਤੁਹਾਡੀ ਜ਼ਾਤ ਹੱਦ ਤੋਂ ਜ਼ਿਆਦਾ ਰਾਜ਼ੀ ਹੋਵੇ, ਨਿਸ਼ਾਨੀ ਹੈ ਕਿ ਉਹ ਖੈਬਰ ਖੰਦਕ ਤਾਂ ਹਰ ਵੇਲੇ ਸੁਣਦੇ ਹੋ ਯਾਰ, ਅਜ਼ਮਤ ਸੁਣੋ ਤਾਂ ਲੁਤਫ ਲਓ, ਜਿੱਦਾਂ ਤੁਹਾਡੀ ਜ਼ਾਤ ਹੱਦ ਤੋਂ ਜ਼ਿਆਦਾ ਰਾਜ਼ੀ ਹੋਵੇ ਉਹਦੀ ਨਿਸ਼ਾਨੀ। ਸੁਭਾਨ ਮਾਲਕ ਫਰਮਾਉਂਦੇ ਤਰੇ ਨਿਸ਼ਾਨੀ, ਪਹਿਲੀ ਨਿਸ਼ਾਨੀ ਜਦੋਂ ਮੈਂ ਜ਼ਰੂਰਤ ਤੋਂ ਜ਼ਿਆਦਾ ਰਾਜ਼ੀ ਹੋਵਾਂ ਮੈਂ ਰਹਿਮਤ ਦੀ ਬਾਰਿਸ਼ ਅਦਾ ਕਰਾਂ। ਦੂਜੀ ਨਿਸ਼ਾਨੀ ਮਾਲਕ ਫਰਮਾਉਂਦੇ ਜਿਸ 'ਤੇ ਜ਼ਿਆਦਾ ਮੈਂ ਰਾਜ਼ੀ ਹੋਵਾਂ ਉਸਨੂੰ ਮੈਂ ਬੇਟੀ ਅਦਾ ਕਰਾਂ। ਵੇਖੋ ਜਿਹਦੀ ਸ਼ਾਦੀ ਹੋਵੇ ਨੇ ਉਹਦੀ ਖਾਹਿਸ਼ ਹੁੰਦੀ ਮੇਰਾ ਪਹਿਲਾ ਬੇਟਾ, ਉਹਦੇ 'ਚ ਮੈਂ ਵੀ ਸ਼ਾਮਿਲ, ਇਹਨੇ ਬਾ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਰਗੜੀ ਵੰਨਾਂ ਅਤੇ ਆਪ ਵਿੱਚ ਨਿਕਲਾਂ। ਹਰ ਬੰਦੇ ਦੀ ਖਾਹਿਸ਼ ਹੁੰਦੀ ਮੇਰਾ ਪਹਿਲਾ ਪੁੱਤਰ, ਦਾਦੀ ਅਤੇ ਦਾਦੇ ਦੀ ਖਾਹਿਸ਼ ਹੁੰਦੀ ਮੇਰਾ ਪੁੱਤਰ, ਨਾਨੀ ਅਤੇ ਨਾਨੇ ਦੀ ਖਾਹਿਸ਼ ਹੁੰਦੀ ਮੇਰਾ ਦੋਸਤ। ਪਤਾ ਲੱਗਦਾ ਤੁਹਾਡੀ ਸ਼ਾਦੀ ਹੋਈ ਕੋਈ, ਬੋਲੋ ਯਾਰ ਮੈਂ ਜਟਕੀ ਜੀ ਗੱਲ ਪੈ ਕਰਾਂ, ਖਾਹਿਸ਼ ਨਹੀਂ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਆਪਣੇ ਆਪ ਨੂੰ ਮੈਂ ਪਹਿਲੇ ਸ਼ਾਮਿਲ ਕੀਤਾ ਕਿ ਮੈਂ ਵੀ ਸ਼ਾਮਿਲ। ਬਾਈ ਹਰ ਬੰਦੇ ਦੀ ਫਿਤਰਤ ਹੈ ਕਿ ਮੇਰਾ ਪਹਿਲਾ ਪੁੱਤਰ, ਅੱਲਾਹ ਦੇ ਜਹਾਨ ਵਿੱਚ ਪਹਿਲੀ ਅਸਤੀ ਹੈ ਮੁਹੰਮਦ ਮੁਸਤਫਾ ਜਿਸ ਮਾਲਕ ਕੋਲੋਂ ਬੇਟੀ ਮੰਗੀ। ਕਿੱਥੇ ਟੁਰ ਗਏ ਦੂਆਂ ਜਹਾਨਾਂ ਦਾ ਸਰਦਾ, ਮਾਲਕ ਮੈਨੂੰ ਧੀ ਅਤਾ ਕਰੇ ਅਤੇ ਧੀ ਉਹ ਦੇਵੇ ਜਿਹਦੀ ਨਸਲ 'ਚੋਂ ਪੁੱਤਰ ਉਹ ਹੋਣ ਜਿਹੜੇ ਤੇਰੇ ਦੀਨ ਦੇ ਜ਼ਾਮਨ ਬਣ। ਕਿਆ ਕਹਿੰਦੇ ਤੁਹਾਡੇ ਸੁਣਨ ਦੇ, ਮਜਲਸ ਮੇਰੀ ਹੋ ਗਈ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਤੇ ਰਾਜ਼ੀ, ਉਹ ਪੁੱਤਰ ਅਤਾ ਕਰੀ ਉਹ ਬੇਟੀ ਅਤਾ ਕਰੀ ਜਿਸ ਦੀ ਔਲਾਦ ਤੇਰੇ ਦੀਨ ਦੀ ਜ਼ਾਮਨ। ਮੇਰਾ ਖਿਆਲ ਹੈ ਤੁਹਾਡਾ ਵਕੀਲ ਬਣ ਕੇ ਮੈਂ
بارگاہ محمد سے گزارش پہ کرتا، سوال دا جواب میں نہیں دے سکتا، پیغمبر اسلام کو پوچھ دے، اے جبین مصطفیٰ تو ہی بتا، اے جبین مصطفیٰ تو ہی بتا کتنے سجدوں کا صلہ ہے فاطمہ، اے محمد دی پیشانی تو کتنے سجدے کیتے ہیں جو اللہ تعالی بتا، اللہ تعالی بتا کتنی نشانی ہوگی، دو، تریجی نشانی مالک فرمائندے جس بندے تے میں راضی ہوں وہاں جدا میں رزق بدھانا ہوئے اس دے گھر میں مہمان بھیجے، اسی ان پرانے نے ہریڈا بھیجے چرہتے آر بھیجے بھیجے کتے آگے، اور بندے نے پالنا کہندہ کامے بھیجے تھوڑا اللہ کا کام ہے نا، اللہ نے اپنی صفت چتوان ایک صفت دیتی کہ جیڑا علی دے شیعہ نو ٹکر کھوا کے شکر ادا کرے سا، سبحان اللہ، وہ دی نسل اتنا عزت مکسی، اللہ سان توان نیک اعمال کرن دی توفیق عطا فرمائے، قصیدہ سنو، آو ہو منبر تے نبی دا وسی بہ گیا ہے، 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 نبی دا وسی بہ گیا ہے، میں انج کیوں نہ آکھاں کچارے صبر چ باہر آ کے شیر جلی بہ گیا ہے، باہر آ کے شیر جلی بہ گئے، باہر آ کے شیرے سائیں منظور تک قصیدے جی، اللہ دی قبر تیرام تنا دے، باہر آ کے شیرے جلی بہ گئے، مالک نے عرش تے بلایا پیغمبر اسلام، عظیم مجمع ہے سارے راہ رسول سوچ دے گئے تیرے میرے سمجھاون دی خاطر کہ بول سکدا نہیں، بلا ہی لیا بنسی کی، ختم پہ کر پریشانی والا کام ہونا ہی نہیں، بلا ہی لیا بول سکدا نہیں، ہو سکے عظیم مجمع ہے باہر آ کے شیرے جلی بہ گئے، تیرے میرے سمجھاون کی خاطر محمد جان دے جدہ منزل مراد تے پہنچے نا، عظیم مجمع ہے بڑا مزہ آ رہا ہے گل کر، باہر آ کے شیرے بولو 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 جلی بہ گئے، باہر آ کے شیرے جلی بہ گئے، منزل مراد تے پہنچے، نتیجہ سناونا چاہنا، میرے نال باہر آ کے شیر جلی بہ گیا ہے، باہر آ کے شیر جلی بہ گیا ہے، منزل مراد تے پہنچن، نتیجہ سناونا چاہنا، میرے نال
غازی